تتر بلوچی۔ دروت و درہبات، شرپمندیں چاروک و گوشداروکاں، منا اسحاق خاموش، ہر ہند و جاگہ نشتگت، وش و دراہ و سلامت باتے، امروز بہاراں باتے، گم و گڑتی مگنداتے۔ شرپمنداں، مرچی منی دیما میراث کتاب ایر، شما دیستہ اشی ءِ بازیں قصہ ہی من شمئے دیما ونتا و شعر ہم ونتگاں۔ من دیما یک مہرانکی شعرے شما ہم اشکتہ، من لوٹاں کہ اشی ءَ پدا بواناں شمئے دیما۔ ہوٹلو ٹالو کہ اے کتاب ءِ تاکدیم 751 ءَ شنگ و تالان بوتا۔ اے کتاب میراث پٹ و پول کتا، نبشتہ کتا بلوچی زبان نامداریں نبشتہ کار و پٹ و پولکار واجہ فقیر شاد ءَ۔ ما جہد کنیں کہ اے کتاب ءِ تہ ءَ شعر استاں، کلاسیکل رنگ ءِ شعراں، آہاں شمئے دیما بوانیں و بیاریں۔ او ٹلو ٹالو چوش انت کہ او ٹلو ٹالو شر سرو زمزیل ما پریں۔ او ٹلو ٹالو شر سرو زمزیل ما پریں، تو چدا اتکے تو گلیں مہرجان ءَ نہ دیست۔ من گلیں مہرجان دیستگ ات شاجوئی سرے، چم شودیت و دست ءَ ماں گیوار ءَ مشیت۔ پاد شودیت و ململیں کوشاں کیل کن۔ او بچک اسپیت چادریں من ءَ درنگا ایر بکن۔ من ترا درنگا ایر کناں سورپشکیں جنک۔ من ترا درنگا ایر کناں، منا مزا چے دئے؟ یا گورے ہارا یا وتی دستے سنگہاں۔ من چون کناں ہارا گوں تئی دستے سنگہاں؟ من لوٹاں تئی کشیں زانسرو دکانیں گوراں۔ گو مور گوہواریں منی بابوئے شپانک، سالے گوں میشاں، شش ماہ گوں ہناریں بزاں۔ من ارزنی دانے باں ہما پلکان رچاں۔ من سبز کپوتے باں ترا چمبان چناں۔ من تلی کرگوشکے باں ہما سرتلاں چراں۔ مرد شپانکے باں من ترا دزلٹے جناں۔ و من زامری ٹالے باں تلاری لمبے رداں۔ من کوہ گرانڈے باں و سرجگان چراں۔ من ٹیٹلے ہاسکے باں ہما گیابان و لداں۔ و من سیادے باں کایاں تئی گوات ءَ رد دیاں۔ من تہیپے باں و ہما لرداں لیٹ وراں۔ من نہیگے باں و ترا لرداں در کناں۔ لسہیں مارے باں ہما گیابان و لداں۔ جوگیے باں و ترا کاراں پہ دمال۔ من بیرمیں پاگے باں ہما سالونک ءِ سرا۔ چنگ جنیں ڈومبے باں ترا دادان گراں۔ من گوانزگی تپلے باں و شاگا لیب کناں۔ ملکموت جور باں و ترا چمبان چناں۔ دل منی کشیت دئے وتی شہدیں لذتاں۔ من تئی بانوراں بیا منی سیری کلہا۔ من تئی بانوراں بیا منی سیری کلہا۔ ہسٹری میکر بلوچی۔